إن الحمد لله نحمده ونستعينه ونستغفر ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد يا أيها الذين آمنوا اتقوا الله آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما ومن يعص الله ورسوله فقد ضل وغوى ولا يضر الله شيئا إلا نفسه قال الله تعالى وتبارك في القرآن المجيد بدا أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل إن كان آباؤكم وأبناؤكم وإخوانكم وأزواجكم وأشيرتكم وأموال اقترفتموها وتجارة تخشون كسادها ومساكن ترزونها أحب إليكم من الله ورسوله وجهادا في سبيله فتربصوا حتى يأتي الله بأمره إن الله لا يهدي القوم الظالمين وقال النبي عليه الصلاة والسلام لا يؤمن عبد حتى أكون أحب إلي من ولده ووالده والناس أجمعين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما رب زدنا علما اللهم آنس وحشتنا في قبورنا اللهم إنا نسألك الهدى والتقى واللفاف والغنى
اللهم إنا نعوذ بك من البرس والجنون والجزام ومن سيء الأسقام. اللهم طهر قلوبنا من النفاق، اللهم طهر قلوبنا من النفاق، اللهم اشرح صدورنا، اللهم نجنا مما نخاف يا خفي الألطاف. اللهم إن كنت كتبت علينا شكوة أو ذنبا فامحه، فإنك أم الكتاب فجعلناه سعادة ومغفرة. اللهم طهر قلوبنا، اللهم اغفر ذنوبنا واستر عيوبنا، اللهم اشفنا فإنك خير الشافين. يا شافي الأمراض اشف أمراضنا، يا حلل المشكلات حل لكل مشكلاتنا. اللهم إن كنت كتبت علينا شكوة أو ذنبا فامحه، فإنك أم الكتاب فاجعلناه سعادة ومغفرة. اللهم آتف رقابنا ورقاب آبائنا وأمهاتنا وأزواجنا وإخواننا من النار. اللهم اغفر ولوالدينا ولأستاذنا ولأحبابنا، رب ارحمهما كما ربياني صغيرا، واغفر لنا من جميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات، الأحياء منهم والأموات، إنك غافر الذنوب والخطايا، برحمتك يا أرحم الراحمين. آمين يا رب العالمين. شسون رحبر رسول رحمت، سلام تس پٹ درود تسبے. چسون رحبر رسول رحمت، سلام تس پٹ درود تسبے. پیمبرن سوی کرا امام، سلام تس پٹ درود تسبے. پیمبرن سوی کرا امام، درود تس بین سلام تس بین. چکھئی مسلمات کر بزہنس، چین بدل کا ہوش ڈالی. چکھئی مسلمات کر بزہنس، چین بدل کا ہوش ڈالی. خدا مگا چھئی تسز اطاعت، سلام تس پٹ درود تس بے. خدا مگا چھئی تسز عبادت، سلام تس پٹ درود تس پٹ. سو بندگی ہند طریق ہاوان، سو زندگی ہند سلیک باوان. سو بندگی ہند طریق ہاوان، سو زندگی ہند سلیک ہاوان.
مرت کیا گش کرا صباوت درود تسبت سلام تسبت مرت کیا گش کرا صباوت درود تسبت سلام تسبت اراد کرتن جهان سوری سرن چپی گام مصطفی اراد کرتن جهان سوری سرن چپی گام مصطفی سوشت دنیا تباس جنت درود تسبت سلام تسبت سوشت دنیا تباس جنت درود تسبت سلام تسبت یمون تسلیم کر پیمبر تیمو تی صادق امین ونهاس یمون تسلیم کر پیمبر تیمو تی صادق امین ونهاس حوال توک پننی امامت درود تسبت سلام تسبت حوال توک پننی امامت درود تسبت سلام تسبت چسون رهبر رسول رحمت سلام تسبت درود تسبت صلى الله عليه وسلم ابتداء سندر سري تعريف سري حمد سنا شكر دو صفاس عرش مجید کس پروردگارس اس رحمان چھو اور رحیم چھو مالک یکتا چھو خالق ارض و سماوات چھو اس ونو در قرآن کی حوال کل من علیہ فان پرتکا زیرو یا سہستی یا نباتات جمادات حیوانات مخلوقات انس اوستن یا مخلوقات جن تم کیم کریل اوستن یا سمندر چی گاڑ اوستن کل من علیہا فان پرسکا شیش ختم گسن ہو جن یہ کیسا دنیا سندر شو ایچ اینڈ ایوری تھنگ تیسوری چھ فنا گسن ہو تیسوری گس ایک دو ڈیسٹروائی دنیا سندر مگر قرآن مجید کرن واضح ہرگا اوچھوت آیت مبارکس پر ایمان آسی یہ چاہی ہوت آیت مبارکس پر کل من علیہ فان گور گس کرن پرتکا چیز جو فنا گسن وہ میں ان پدمی جمعہ سے اندر تھی حازا من فضل ربی لیبلونی اشکر ام اکفر تیتے پوٹ شو آیت مبارکو ترجم کل من علیہ فان
پرتھ کانہ چیز چھ فنا سپدن وول ایتھسٹیم چھ تم چھ یژی ہن نیون یہ آیت مبارک یا قرآن مجید اس مچھ ذکر بے جائے یا ایوہ الذین آمنوا لا تقربوا الصلاۃ ہے بھائی مانو یتن نماز نزدیک گسو یتن مسجد پاکس مز گسو اتن چھ پروردگار ون تم پڑھو نمازی آیت مبارک دویم الفاظ چھ دویم پارٹ چھ وانتم سکارا ییل تھی نشس اندر ٲسو ییل تھی نشہ آسو کوٚرمت یتھے پٲٹھۍ کل من علیہا فان پرٛیتھ کانٛہہ چیز چھُ ختم گژھن وول مگر ویبقا وجہ ربک ذو الجلال والاکرام باقی روزوٕنۍ ذات چھِ اکٲے اکٲے پاک تہٕ منزہ مقدم ذات معزز ذات سۄ گٔے ذات پاکی حضرت اللہ جل جلالہ جل شانہ باقی یہ کیسا دنیا اندر چھ تتھ چھ پروردگار ونان کن فیکون پروردگار چھ ونان بن سا سپدن کن جائے یس آفت یون تتھ اندر تہ آس دست پاک حضرت اللہ جل جلالہ جل شانہ سوشل میڈیا پہ وچ مے آز پانچ بجے رات کیت بنلو اور ات اندر تھی دست پاک عرش مجید کس آگ سن مگر ون الٹ کران پروردگار ون ہوشیار کران پروردگار اویئر کران پروردگار تھوڑا ہیس دیوان بھائی مانو تہ نزدیک آفت ین واجن ہرگاہ تہ باز آئو ہرگاہ تہ دوریو قرآن مجید نش احادیث مبارک صلی اللہ علیہ وسلم یم رسول ہاشمی صلی اللہ علیہ وسلم تمو نش اگر دورے اور قیامت نشانی تہ کرے بیان حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم زِ بنل گژھن زیادہ زمین بوس گژھن واریاہ مخلوق یہ واریاہ لوگ مگر وجہ آسہ زہر الفساد فی البر والبحر بما کسبت ایدین ناس سوری آس خطا اکس انسانس اک انسان آس غلطی کرمت مگر از غلطی سۭتۍ یِن سٲری انسان ول بلکہ انسانو بغٲر یِم فل بر ول بحر آسن یِم خوشکی اندر آسن زندگی ہند لمحات بسر کرن چاہے تم چارپا آسن چاہے تم درندہ آسن چاہے تم کل کٹ آسن ول بہر چاہے تم سمندر چ گاڑیا سمندر اس اندر آبس اندر یم کیم چ تم آسن تم دین انسان سندو گنہ کے ذریعہ ول مگر یہ چ مسلمان اس بار بار اس واز پڑن خود بہڑن بیٹھ مگر مسلمان چ دو کو دو پت پت گسن شکایت چھ یون اکہ دہ اخ مسلمان اک بیس مسلمان ستاون یل پان پوش یل ڈائریکٹ وار ہکان ہمسائس کرت یہ انڈائریکٹ وار لاگن کر یہ پیرن نش گسن تمن ابلیسن نش یم امس ہتھیار دون ذت پاٹ کرہن کریش پن ہمسائے ذت پاٹ کرہن ختم پن ہمسائے بوئے اگر ترقی وچن کرن اور مے اس پتمس جماعت اندر اخ عزیز کرن شکایت وانگنڈس متعلق تہ دپن یت تہ مسلمان پیر پرستی کن لگ مت انا للہ و انا الیہ بیان کر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یس یتس انسانس نش گس ہاں دم کرناون چھ جائز پھوک دیوناون بچس چھ جائز اگر چھ امہ نش تہ گژھہ پرہیز کرن اگر کانہہ امہ نش تہ کر پرہیز سہ گو ساروی کھوتہ بڑ ایمانش علامت سہ گو ومن یتوکل علی اللہ فہو حسبہ یم توکل تہ بروس پروردگارس پیٹھ کور تہندِ خٲطرٕ چھُ سہ کافی شافی مگر شکایت چھ یوان دپن یم حظ چھ گژھن پیرن نش امہ پتہ یمن ہیوان جود ہمساین خٲطرٕ رشتہ دارن خٲطرٕ ترقی نہٕ مسلمانس ہمسایہ سنز گژھن برداشت
بیان کر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یتھس انسانس نش گو اس غب چ خبر اس ون اس ہمسایس اس ستاون خاطر تائز بناون جوت بناون سجن دونس قبول گمس عبادت چ زائی کرن پروردگار اب کس لیے مسجد میں آ رہے ہیں تلکم خاطر شو مسجد مسجد برحال میانی ونک مدات و مقصد ارشوال اس پروردگار سن مختلف انعامات امو انعامو مجھو ایک بوڑا انعام اشکن سوزن اندبون پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور یس نصرف انسان خطر نصرف کلن کٹن خطر نصرف یہاز یہ تمن خطر یمن بظاہر گویائی یمن کت کرنچ کرنک طاقت چھتاون تمن کند سوز پروردگارن رہبر تو رہنما بنویت حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بلکہ کو سمندرن اندر نظر یم ریسرچ کرنے وقت سمندرن اندر تمو دب اساس لبتت گراؤنڈ لیولی پیٹ اخ مخلوقات دیواز پریئنگ دیئر لائک مسلم صلاح تموس تائد عبادت کرن لائک مسلم صلاح اپن مسلمان نماز شپر اور اتھے پوٹ کل کٹ حیوان اسیون در خدمت رسول اللہ یم اوش شکایت کرن یمن اوز باسن دنیا سے اندر شو اخ گمخار انسان دنیا سے اندر شو اخ شفیق انسان سوچ حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دعا بنیو مسند احمد سے اندر جو حدیث مبارک حضرت ابو حریرہ رضی اللہ عنہ چراوی حدیث تبن دعا بنیو پن حجر خاص منزل تشریف مسجد نبوی پر تل تشریف حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم راوی کرن بیان دبن حضرت عائشہ سنشتلک اور درہم حضرت محمد رسول اللہ اور درہم اور دینار تلک حجرہ خاص سے اندر ام پدو بو کمیز مبارک شو کمیز مبارک شو کمزور لگت حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کمیز مبارک اوز تھوڑا سنموت اتھوش زد کرت اتھوش زد کمیز بین تبن کمیز مبارک ان بازر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کس منظر آسا مسلمانو تمساد امساد بازر اسکن آسا سودا کرنی درومت پنگس جسم اتھر اس خطر حضرت محمد رسول اللہ چادر ساڑنے کمیز ساڑنے دراو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم راوی کرن بیان دپن بازر سندر یلووت حضرت محمد رسول اللہ بازر اس اندر وشن اک بڑ موجہ ودن اک بڑ موجہ وش ودن حضرت محمد رسول اللہ موجی کیا دلیل تو ای کیا زیچو ودن تو ہند ودن چن برداش گسن حضرت محمد رسول اللہ چون ودن چن برداش گسن اگر کان یہاں یہ اگر کان انسان اگر کان مرد آسے ہاں تمیسن ہے کیا برداش گسن مگر ماجہن ودن گسن برداش حضرت محمد رسول اللہ بزرگن ویس عزت کرن حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموک یسن تائمز بزرگن عزت کری لکٹن پر شفقت کری پھلائی سمننا سوچن اسمز سوچن مسلمانومز بلکہ اون ایک دو تشریف اکیس مقامز پیٹ اکیس وائتی پیٹ اوش مال گنیمت تقسیم کرن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اوڑن اکی بڑ ماج تشریف یم اکی دو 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 زدمت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم رسول اللہ صلی اللہ علیہ وسلم وہ جردائی مبارک بون
صادر مبارك واجك بون ستروك زمين اسبت يموج بلوك دبس موجي والبيحكنا مياني صادر بيحت صحابت الكبار گئے حیران تبقى يا رسول الله سنو تدروها زمين اسبت پانن صادر مبارك تبقى صحابو تشوا معلوم یہ خاتون کوش یہ گئے سا خاتون یم ایک دوش دو دد مد محمد الرسول الله صلى الله عليه وسلم شو اكيز دوس دوت ديوان واجن ماج قدر كارن محمد رسول الله صلى الله عليه وسلم مگر اسے دون ورين دتمت ماج دوت اسنے پنن سخ ماج سوت يت سلوك كارن خطر تيار سانو جوانو ماجن پاپڑ سي ظالمت كران ماز سي زد كرمت امس ماج شو عزت اكرام كارن محمد رسول الله صلى الله عليه وسلم اموجي چون ودن چون برداشت گسن حضرت محمد الرسول الله صلى الله عليه وسلم موج گئ مخاطب يا رسول الله صلى الله عليه وسلم اجس مسلمان گرس شز غلام اجس صحابي سندس گرس شز غلام مين لمحات گزارن تمو حضرت گری زدینار زدرهم دتهم دوبم نیر یت بازرس ان بازر مزن یمن دون درهمن سودا مگر یل حزب بازر سندر ووتس بجر سوت نظروت نہ خیالی تم درهم حزب کدتا مت یا رسول الله می حاضر ہوئی تم دینار مگر ونی حز شز دبن ونی گسا واپس می حاض لای گری مالک یا رسول الله بس امي جان بشوز درومت صادر ان پانس خطر بشوز درومت قميز مبارك ان مشي اور دينار سويت يموي اوٹموز دلبز دينار مگر چون ودن کرن برداش حضرت محمد الرسول الله جواني هو کی پیری هو فدائي هو محمد کا جواني هو کی پیری هو فدائی هو محمد کا صلى الله عليه وسلم موجی چون ودن کرن برداش محمد رسول الله صلى الله عليه وسلم ام پدرائی یہ قمیض مبارک ہن حضرت محمد رسول الله صلى الله عليه وسلم يل قميز مبارك يدوك پانس خطر يد قميز مبارك حضرت محمد الرسول الله صلى الله عليه وسلم صحابة نقدس گرق دبن قسلاقی مز غریب اس لباس تمز لاقی جنت اسمز لباس ذات ذلجلال حضرت الله دبن میا غریب اس بیان کرن میا غریب اس لباس ملی سردی کس لاغی میا غریب اس لباس تمس لاغی لباس جنت سندر ذات ذل جلال حضرت اللہ یہ آواز ووز دوشے مبارکن یہ آواز ووز گوشے مبارکن تامت حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ آواز مبارک یل ووز رسول اللہ صلی اللہ علیہ وسلم غریب کرن آلو غریبن ہند وشو کدا خیال استاون محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم رسول اللہ صلی اللہ علیہ وسلم تل تشریف ام پتو تمس مسلمان استام ام پتو تمس صحابہ استام اس غریب استام یہ قمیض مبارک بشرو مس غریب اس حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس قمیض مبارک پانس خاطر ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم سو قمیض مبارک دتو قمیض غریب اس اور ام پت گئی مخاطب امیان یارا یہ کہ پانس خاطر بسے جوان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس کے بعد چھ قمیض مبارک چون اور درائی واپس حضرت محمد رسول اللہ صلى الله عليه وسلم واپس نیو گرس کن تشریف مگر وایت سمکھے سای بڑ موج سا بڑ موج بشک زارو قطار ودن امس ماج گئی مخاطب موج کیا دلیل دون میں حض اون سودا تیمن دینار مگر ونی حض چم کوپ میں حض گو چیر
مياز لاي مولك مياز كر مولك روب سدب ام زي كاز گوي تير رسول الله صلى الله عليه وسلم مخاطب امي جان چا گاز ہوت پرواي چي پاني سوت حضرت محمد رسول الله صلى الله عليه وسلم اور ام پت گئ امس پاني سوت امس مسلمان سن گرتا حضرت محمد رسول الله صلى الله عليه وسلم إلت حجرس تامت ووت راوی کرن بیان دمنات حجرس کن گزار سلام حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیج منح کر امی اسلام انت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سورہ نور اس اندر اے بھائی مانو تو شنو اجازت دیون تو تامت کوشن گھر ازنس پروردگار یو تامت نے حتا تستانسو وتسلمو الی اہلھا یہ تو تامت نو تو درواز کھٹ کھٹ ہوئی بے کرو نیبر کنی سلام رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے دتن کن جواب دویم سلام تے کر رسول اللہ صلی اللہ علیہ وسلم دویم لٹ دتن سلام جواب رسول اللہ صلی اللہ علیہ وسلم واپس نیرن صحابہ یہ صحابی درا نیبر کن ہم صحابی اس گئے مخاطب تے بوزت نہ مین سلام تبن محض بوز یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر بعض اوسس دبن تو کرو مینس گھرس زیادہ کھوت زیادہ دعا بازگس چانن دہن من شامل سلام چھ بزاد خود اک دعا السلام علیکم ورحمت اللہ تو پٹ کرن رب العالمین سلامتی تو رحمت بوز دبن مینس گھرس کن گسن یس سلام گزارن واریا حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ونی از باسے میں تو نیری واپس امی حضرت دراوس نبر کن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کریواز حکم تبن امس ماج چھ چیر گومت امس آو وکیل بنائے بنت حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم رسول اللہ صلی اللہ علیہ وسلم گئی رسول اللہ صلی اللہ علیہ وسلم گئی مسلمان مخاطب دبن یمس حض وکیل بنت آو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سخاتون حسین بزی آزاد کرن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سخاتون حسین بزی آزاد کرن یہ اسی من محبت حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہوند مگر رسول اللہ صلی اللہ علیہ وسلم وچو کوتا محبت اس امت بہرحال آیت مبارک کر میں تلاوت قل ان کان آباؤکم وابناؤکم واخوانکم وازواجکم وعشیرتکم واموال اقترفتموها احب الیکم من اللہ ورسوله ونخاز يا رسول الله صلى الله عليه وسلم اگر توي پنن مال پنن اولاد پنن گرواجن پنن تجارت اور پنن یاد پنن خاندان آسو رسول الله صلى الله عليه وسلم ان کو زیاد محبوب فتربسو تل کرو انتظار یت تام توي کن اک غضب کر نازل ذات ذل جلال حضرت اللہ جل جلاله جل شانه اور میں ون گڈنتی امی آیت مبارک کو تفسیر دت بذات خود صحابہ پیش کرت تم بنے بذات خود پانے امی آیت مبارک مفسر اور پریکٹیکل دت تمو پنی زندگی اندر ہوئے تمو لکھی اوت نہ کی سن بوٹ تمو ونی اوت نہ کی سن بوٹ تمو دت پریکٹیکل یہ زندگی اندر عملی نمون دت تمو پیش کرت اور امساد صلح حدیبیہ گو امساد ٹریٹی آف حدیبیہ گو رسول اللہ صلی اللہ علیہ وسلم کر کیا مہاد ات اندر گو اخ مہاد یت ہے اگر ہسا مکہ اندر کا مسلمان ایمان آئنی یم پت یس آز یہ حض یہ کمٹمنٹ گئی یس یہ پان ون اس لکھت کور اگر ہسا یم پت کا مکہ اندر ایمان آئنی سو دمہ بہ مدین یہ تمس دمو مدین یہ ہرگاہ سو ولت یہ مدینس کن ہرگاہ سو مدینس کن ولت یہ سو تم مدین من واپس زن یہ کور ایکسپٹ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مون یہ حض یہ مشور تہ مون دشمن ہند رسول اللہ صلی اللہ علیہ وسلم حالانکہ عمر فاروق گو ات پوائنٹس پہ یہ حض یہ ناراض دن یہ کس کامیابی گئی پروردگار کور پت انا فتحنا لگا فتح مبینہ ہمو اندر گو یہ اخ یہ حض یہ پوائنٹ لکھ ہمو دہ دہ ات مز لکھ ہمو دہ یہ حض یہ پوائنٹ
دهن پوائنٹن منز اوس یتہ اک پوائنٹ اگر ہسا مکس منز کا ونکی پتن ایمان سو چھ واپس دن اگر سو مدین چلتی اور یل ون لاسٹس دسکت کور اس حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ پلو کافرن کن اک ورک تو پانس کن صحابی اکاو کھکڑے کھکڑے یس گنڈت اوس دشمنو تھومت یس مکس اندر پنیو یہ از اہل خانہ او گنڈت اوس تھومت يوي او كاكدي كاكدي در خدمت رسول الله صلى الله عليه وسلم حضرت ابو بصير رضي الله عنه يوي او لادن لادن خدمت اقدس سندر دپن يا رسول الله صلى الله عليه وسلم چھو ناز وچن کس حال چیمو مے سوت گرمت منی وحز پان سوت يا رسول الله صلى الله عليه وسلم ابو بصير شوانن مني پانس سوت يا رسول الله صلى الله عليه وسلم مگر رسول الله صلى الله عليه وسلم تج نظر رحمت ابو بصير رضي الله عنه اسكن بس ابو بصير ونكن شو كافرن سوت مهاد كرمت حضرت محمد رسول الله راوی کرن بیان دپن یپار یپار پائی مبارک اس کھکڑی امیت حضرت ابو بصیر رضی اللہ عنہ سن تپار اس خون مبارک زمین اس بیٹ حضرت ابو بصیر رضی اللہ عنہ تپن میں نیہو از پانس سویت رسول اللہ صلی اللہ علیہ وسلم گئی اس مخواتب بس مہاد شکم دشمنن سویت بحق نوان مہاد پھرت یشو واد گم دشمنن سویت اور ام پدرائی مسلمان ہدائی بیک مقام پیٹھ واپس مدین کن اور ابو بصیر نیو کافر و پانس سویت مکس کن مگر نظر رحمت چھ پات کن پھرت رسول حاشمی صلی اللہ علیہ وسلم سائی سائی چھ وچن ابو بصیر اس کن اور ام پد گئی مخاطب ابو بصیر اس کن اے ابو بصیر انشاءاللہ چھو وقت ینوال یل چتامت میون پیغام وات یل چتامت میون کامیابی ہز خبر وات ابو بصیر نیو دشمنو دیو یموی نیو گنڈت مکس کن یمی شمیس وات لائن تان دیوان یمی شمیس ستاون ابو بصیر رضی اللہ عنہ امی ہز یمو دیو مزگس تلوار اکرن قتل بیاکسل ام پت آو لادن لادن در خدمت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اڈو لکمت سیرت نگارو ام پت پھوری ایتھی واپس اڈو لکمت یاو در خدمت رسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر رسول اللہ صلی اللہ علیہ وسلم تسلیم اور کیا سیرت نگار لیکن دبن امیزی تانی مو دشمنو دبھیس ہے سوچکا ہمیں اسلام دعوے دار سوچکا ہم سے نبی اس تعریف کرن یمن چا وقت اس پیٹھ ون سپورٹ کرو یمن چا وقت اس پیٹھ ترائیت سنوک اور یہ گو یمن مخاطب دبک اے زلیل ترین انسانو میون ایمان کو بیہن مضبوط کہ اج میتور از فکر یس میون نندبون پیغمبر شو سوچ پنی وادک برابر پک میون ایمان کو بیہن مضبوط ابو بصیر کرن ایکسپٹ تسلیم رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور ابو بصیر کو لانن لانن اس مکس تو مدینہ درمیان اک مقام اس یتناو العیش العیش شات مقام اس ناو اوڑنیو تشریف حضرت ابو بصیر رضی اللہ عنہ اتیش واریان ورین ہنز زندگی گزارن حضرت ابو بصیر رضی اللہ عنہ کیا راوی لیکن دبن کن سات چھو کلین ہوئی پانوثر تھی کیا ون حضرت ابو بصیر رضی اللہ عنہ مگر دشمنان چھنا آیت لگن اور اڑ سیرت نگار لیکن دبن ترہت بنیو تعداد صحابن ہون اور ابو بصیر بنیو سبب یسی صلاح اس بنیو مت یہ پھڑرانک بنیو ابو بصیر سبب کیا یمتی ون مکس اندر ایمان اس انن تیمن اوز باسن ون کرن اس مدین مست تسلیم اس گسو چلنے کوت العیس مقام اس پر یہ ابو بصیر رضی اللہ عنہ ہم گئے اوڑ اور دشمنان ہوند قافلی اپر اس گزران یہ لئے دشمنان اسلام ہوند قافلی اس اپر گزران
یم اس ات پٹ کرن حملہ یم اس مال رٹن پانس خاطر اور راوی کرن بیان دپن ابو بصیر اوس دوہس کام کرن کام کاج کرن ام پت اوس شامس واتن مدین کس بالس پٹ انتظار اوس تت کلام اس آسن یس کلام ونمت اوس حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے ابو بصیر اخ دوش ین وول یل چتامت مین شش واد دوہا بنیو ابو بصیر رضی اللہ عنہ گو بیمار مرض الموت لوگ ابو بصیرس انتقال وقت ووت نزدیک مگر صحابت الکبار ام سات اس امس ات بسر کرن امس سی زندگی یم لگ امس پریش تراونی وغیرہ ام چھ پان ون کلام کرن ہے ابو بصیرس شوخری لمحات مگر ابو بصیر گو ایمن مخاطب اے مانو یارو منا شنو آخری لمحات بہ مرن تو تامت یوت تامت نینش پیغام وات حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا دنیا کان تلام ہے اپز آست مگر سہ کلام آنا اپز اس کلام درومت آس از زبان درفشان حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یمن اس ایمان یمن اس یہ ایمان تو یقین حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس پنس ایمانس پہ شک اس پنس ایمانس پہ شک دپان خبر یہ اسلام ون دپان خبر ات من ہیا کامیابی ست کامیابی بظاہر کاربارس من چاہے سہ اخ نمبر آ نمبر آہے سہ غلط کاربار تہ باسان بظاہر تھی من کامیابی مگر کامیابی حلال رزقس اندر یہ کور بیان قرآن مجیدس اندر تہ اور حدیث مبارکن اندر تہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم امس اس یقین یل ون آخری لمحات ابو بصیر رضی اللہ عنہ اخ خط واچ ابو بصیرس تام اے ابو بصیر خط سوزن حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ابو بصیر دراو بسر علالت من نبر ام پت لوگ مسلمانن ہاون اے مسلمانو وچھو ما اس کلام مبارک غلط حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم وچھو ما اس کلام غلط اس میں نیرن نیرن اس ونمت حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور ام پت کور ابو بصیر رضی اللہ عنہ انتقال ونک مدا تو مقصد اگر یہ تکا بعض اوقات امام کران مقتدیس روب سہ غلط پہ نماز پڑھن دوبارہ آس نس پہ تت مسجد ہے مولوی صبن کور میں رو مولوی صبن وون سہ غلط نماز پڑھن اس سمجھن پنس پانس ترٹ عالم تو وچو کت پہ کت پہ کور رجیکٹ اتن حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ابو بصیر مگر ابو بصیرن ترو حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ گو کل امکان آبا و ابنا و اخوان و اشیرت و اموال طرف تموہا بیاکھ صحابی حضرت خباب رضی اللہ عنہ آگو حضرت خباب بن عرت رضی اللہ عنہ بیاکھ حضرت خباب رضی اللہ عنہ یہ ان رٹ دشمنو میدان کارزارس اندر وولک پھاس کوٹس لوگ کھاڑن خباب رضی اللہ عنہ دشمنان اسلامو اور ام پت گیس مخاطب اے خباب اگر ت ونک کاش میان جایت پھاس کوٹس پہ آسا حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ تو محبت تھا تو بس کاش سونک کاش یت جائے آسا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس کرو تھی آزاد اگر ذ تمنا کر کاش یت جائے یت پھاس کوٹس پہ آسن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دپنک اے نادانو تھی چھو مے ون ون یت پوٹ اگر ہاں خباب رضی اللہ عنہ ساس جان سوز پروردگار ام پت ونیو ساسوئی لٹ سون کاش یتن آسا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ساس زودی حضرت خباب رضی اللہ عنہ مگر کرن برداشت یت کلام ونس کرن برداشت رسول ہاشمی صلی اللہ علیہ وسلم ہند نام مبارک ہنس
أم بات خود خباب رضي الله عنه فاسكوتس فاسكوتس بدر غيس مخاطب جلاد غوس مخاطب أي خباب ونس آخري كيا تمنى أي خباب ون آخري كيا تمنى حضرت خباب غو مخاطب دبن ببڑها پروردگار سننا وزرقوس نماز ببڑها زرقوس نماز اجازت دي توس جلادن نماز زرقوس پڑن جلدی جلدی أم بات غو يمن دشمنن مخاطب تبنك اے دشمنو ازتامت چون زهن يومد يوتا سکون نماز مز يوتا سکون ازاو خباب رضي الله عنه دل اوسن ونن اے خباب اختتام کرون نماز مگر ام موجوب کرم جلدی جلدی نماز اندر تاکہ کاما دیکھ پام محمد رسول الله صلى الله عليه وسلم کاما دیکھ پام رسول الله صلى الله عليه وسلم کیا؟ زي چون يس چون فدائي تشدائيوس سخوص چاني باپت جان دينس ام موجب چو خباب جلدی جلدی نماز برن کاما وين پگا رسول الله صلى الله عليه وسلم يس چون فدائي تشدائي خباب اوس سخوص مرنس ام موجب پر فاسقوٹ بیٹ جلدی جلدی نماز حضرت خباب رضي الله عنه اور ام پت کو خباب مخوت پروردگار اسکن دبنس اے عرش والے پروردگار یم چھوانن اگر چھوانن کاش یتن آشا حضرت محمد رسول اللہ عرش والے پروردگار اوخری تمنا چھ حضرت خبابس اوخری تمنا چھ خبابس اے خدا پہنچا دے میری ان کو سلام اے عرش والے پروردگار وين سوز السلام حضرت محمد رسول الله صلى الله عليه وسلم اے خدا پہنچا دے میری ان کو سلام جان جس پر میں نے قربان کی یم اس پٹ میں جان دیت یند موجب میں پنن جان کر قربان تم سوز میانی طرف سلام دبس خبابن سوز سلام اور ام پت آو خباب پاسکو ڈسکارن انا للہ و انا الیہ راجعون مختلف ام یہاں تفاس مفسر ونن دبن شاید آئین خباب لاش اتھی شاید اوس رحمت جو فرشتو آلا اللینس اندر نمس حضرت خباب رضی اللہ عنہ سز لاش اور جبریل آو در خدمت رسول اللہ صلی اللہ علیہ وسلم يا رسول الله صلى الله عليه وسلم حضرت خباب رضي الله عنه وانا سوزي فاسي كوٹ بر سلام تنج سلام دي حس جواب يا رسول الله صلى الله عليه وسلم يمن اوس محبت يمن اوس ات آيت مباركس بر يقين كاز يمن اوس دنیاس اندر جنت طلبگار يمن اوس باسم دنیاس اندر چھن یہ پراپرٹی چھن سوت ينواجن اس اس دولت چھ بناون دنیا اس اندر یہ چھن اس بکار ینواجن اس تہ چھ ونن منز پانچن منٹن دکانس پیٹھ ہے یہ دنیا کسا بکار یہ دنیا ایک چیز کسا بکار مگر یہ اگر کوس ونو لچ اس کوس اکاؤنٹس منز دپو 10 ساس تر مسجد باکس ام چھ لرز گسن ام سات ام چھ ہوبت گسن ام سات ام چھ باسن شاید کھو می خدا نی می سوری وٹ الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون يمن ایمان شو پروردگار اس پٹ تمن جو ہر کس بور باسن اگر مسجد پاکس کان تے فیسلٹی پر شاسن تمن جو ہر کس یم چیز بور باسن برحال قل ان كان اباؤكم وابناؤكم اور وين كربا مي آيت مبارك آخري كي يم آخري أتمز وتجارتن تخشون كسادها يا وا أموال قترف تموها بس مال يس مال تو كماون شو يس تو غارا سندر أولابل شو يس تو بالانس شو اگر يوسف محبوب حضرت محمد رسول الله صلى الله عليه وسلم خود تل رجوع انتظارس الله تعالى سيدس غزبس غزبہ شواریا قسم غزبن اندر چھ اک غزب یتی جے تہند اولاد آسن فرمان بردار پروردگار سین تہند اولاد آسن مالس ماجن فرمان بردار یت چھ اک زوال گرس اندر اور ساری کھوت بڑ پریشانی ساری کھوت بڑ ڈپریشن چھ مالس ماج یہ ہوی ونکس
زي تسون اولاد چون تمس فرما بردار اچھا آسن وجہ یہ بنی اومد اچھا آسن اللہ تعالیٰ سن طرف گرس اندر مصیبت بنی اومد وبال بنی اومد مال انما اموالکم و اولادکم فتنہ بے شک چھو تہند مال تو تہند اولاد آزمائش تہند خاطر فتنہ تہند خاطر واللہ عندہ اجر عظیم اور اللہ تعالیٰ سندس دربارس من چھو بوڑ اجر یس تہندس دربارس اندر مال خرچ آئی دعا بنیو یتیم اخاو در خدمت رسول اللہ امسی اوس دیوار بندی کارن پنس باغس یا یتیم شاسن اکثر خطر بچار اسپانس مز باسن خبر میں مکھے ہمسائی میں مکھے کامال امسی اوس دیوار بندی کارن باغس ونس یوئی آو در خدمت رسول اللہ سلام تو بن بحث کرہا دیوار بندی بحث دمہ دیوار پنس باغس مگر نیاز جو ہمسائی تا دیوار اسمز ہا جو تمسون خضر کو لیون یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور امساز ونیاو میں امناز مونم نو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ صحابی بلویت یہ مسلمان انوک بلویت دبیس یہ مس یتیم اس امس تراو یہ خضر کل یہ تراو امس آد بدل دی یہ بدل خضر کل یا آد بدل دیم ہوئی چا بدل ماؤز ایم کر انکار تو من بنحاز دیم اسنو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور ایم بد گئی اس مخاطب رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو بیس دیتا ایمیز یہ خضر کل آت خضر کل اس بدل دی جنت اس اندر خضر کل چا پروردگار اور بیدیم ہوئی یا دنیا اس اندر تی آد بدل آت خضر کل ایم مسلمانن مون توت دی تو من بنحاز دیم اسنو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یتیمن ہوندو اس خیال تھا ون زیادہ تر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا جب بیان کرو کافل الیتیم انا وہو حاتین فل جنہ اس یتیم اس کفالت اس کارن پرورش کارن ستباسو اتپورٹ جنہ تساندر اور رسول محترم صلی اللہ علیہ وسلم یل امسون امکر توتی انکار مگر مجلس مزو صحابت الكبار بوزن صحابی آگو کھڑا تو من یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ اپشن چھاز میں آئین خطر تھی اگر حض بھی مسلمان کرن روز ات خضر کل اس باپا یہ خضر کل دیئے امس یتیمس میں دی حض ات بدل جنت پروردگار تو من اس میں آئین یارا یہ اپشن چھو چھاین خطر تھی مگر لڑن لڑن کو یہ صحابی یا سو ناو اوس حضرت ابو دہدہ رضی اللہ عنہ حضرت ابو دہدہ کو امس صحابی اس نش برس میں آئین یارا کرکنا میں سید سودا مدینہ اس اندر چھے میں مشہور باغ یہ تا اندر شہت خضر کل چھے دکھنا دیمان شین حتن خضر کلن بدل یہ آخ خضر کل یہ مسلمان کو تیار دبن میں آو میں چاہو زہرہ دائر کین انز یہ گو مطمئن یہ گو سیٹسفائی دبن اس ازی کرو اس سودا اور بہرحال ام صحابی ان حضرت ابو دہدان کر سودا اکیس کلیس بدل دیتن شہت خضر کل اور ام پت آؤم اس مسلمان اس باغ ہاؤن اخ حدیث مبارک شو اتفورد بیا حدیث مبارک شو اک ساتھ کر اعلان رسول اللہ سمو منزل لزی یکرز اللہ قرزن حسنا کس دی پروردگار اس قرز حسنا اچھ آت متعلق دی حدیث مبارک بہرحال یہ لبن اینی مسلمان نیو باغ ہاؤن خضر کل شہت شہت مز مگر سودا شگمت مگر باغ اس اندر چھے ام دہدہ رضی اللہ عنہ اسنس گرواجی بیش لکٹ یہاں موسوم کیا بچے ام دہدہ اس کو ڈالو ابو دہدہ رضی اللہ عنہ اے ام دہدہ پانی اولاد کڑک باغ من جبر ابو دہدہ رضی اللہ عنہ کر سودا ابو دہدان کر سودا ام دہدہ درائی باغ کی گیٹ کی نیبر اور ام دہدہ سو اس حلمس مز کیا خضر ابو دہدہ رضی اللہ عنہ انتو لیم خضر املوین واپس باغ سندر اور راوی کرن بیان دبن امیز لگتس موسوم بچے سو اس اوسس مز کیا خضر یم کڑ نیبر ابو دہدہ رضی اللہ عنہ امیز اوسس مز ام پت لوین واپس باغ سندر تو من خبر ام ست ماغ اس میں کمی جنت سندر تات باغ اس اس میں باغ یم بدل دی ذات ذل جلال حضرت اللہ جل جلالہو جل شان یل من سودا کرن گرواج انت گئی مطمئن
دوبن یہ سودا چھن کم کی اگر اس اد بدل دی جنت ذات ذل جلال حضرت اللہ اس اگر ونو گرے پنن گھر واجنن تم کیا چھ ونن ہے زن چھ چے اسلام بارے زن چھ اسلام چے خودمت بارے اگر 100 روپے پی مسجد اگر اخ بجلی بل بھرو اس مسجد خاطر گھر چھن اجازت دیون ابو دا امی دادا گئی مطمئن ات سودا اس پٹ ابو دادا آو در خدمت رسول اللہ صلى الله عليه وسلم ابن يا رسول الله صلى الله عليه وسلم مهزگر مسلمان مطمئن مهزگر يا صحابي مطمئن اكس كلز بدل جتمس شهات كزر كل يا رسول الله صلى الله عليه وسلم رسول هاشمي رسول محترم صلى الله عليه وسلم گيز مخاطب مشي ونجن ششمان مباركن بروت كن يوان جنت اندر کوتا خزر کل تھمت پروردگارن حضرت ابو دہدا رضی اللہ عنہ وسکیت جنت اندر کوتا خزر ترک تھمت پروردگارن حضرت ابو دہدا رضی اللہ عنہ وسکیت یہ تو محبت تھا اور یمن اوس باسن یہ دنیا چھ فانی یہ دنیا چھن کس بکار یون یم ون زبان سیت یوت یم دت عملی طور صبو یمہ عملی طور عملی کردار صدر جو کوتا محبت چیمن دنیا سوت اور کوتا محبت چیمن اخرت سن یہ از اخرت سوت ابو دہدا رضی اللہ عنہ دی شہادت کل اور ام پتل شہید گو حضرت ابو دہدا رضی اللہ عنہ غالبا جنگی احد صدر اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ حضرت ابو دہدا سن لاش وش ام سات گئی مخاطب صحابن کن صحابو مشی چشمان مبارکن بروش کن یون ابو دہدا رضی اللہ عنہ سنتم جنت اس اندر سباغ اس باغ اند خاطر تیار تھومت ذات ذل جلال حضرت اللہ جل جلالہ جل شان حق حیوان مالنت پانن مل بدل جنت دیوان حقیوان مالنت پانن مل بدل جنت دیوان مال مو عبدالغنیشی گسپنن زوکن زیه مگر اس عبدالغنی رحمت اللہ علیہ پانس متعلق اومد ونکن جو سارنی مال ونکن جو ساری آسود حال کرمت ذات ذل جلال حضرت اللہ یتنی مال تو خاطر فتن بن یتنی مال سان خاطر پریشانی ون سبب بن اگر نس مال خرچاو ذات ذل جلال حضرت اللہ جل جلالہ جل شانہ سنج واتی اندر اگر نس مال رب العالمین سنج واتی اندر خرچو تیل بن سان خاطر یہ مال سان وبالک بویس سان یاز وبالک سبب یہ تو اس محبت صحابت الکبار رضوان اللہ علیہم اجمعینن غزوہ تبوک کا حال وشو غزوہ تبوک کا منظر دیکھئے غزوہ تبوک کے اندر کو ساری مسلمانوں کو مالی معاونت حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اکس بڑس فوجس اکس بڑس لشکر سدوس لڑ کرن اعلان کر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہے صحابو ونکن شمال ضرورت ونکن شمال ضرورت اسلام اس اور توجہ حکم کرن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یمس یوتا محبت چھ اسلام یمس یوتا الفت چھ اسلام اس سوئن تیوتا مال سکر تیوتا مال پیش حضرت ابو اکیل رضی اللہ عنہ امسی اوس نہ گھر اندر کین امسی اوس نہ گھر اندر درہم نوز دینار نوز کین کھن چن یہوئے گو کس یہودیس دبنس گچھک نہ میں پیٹھ مہربان آز دمہ بچونس باغس راتس آب آز دمہ بچونس خزر باغس راتس آب درس میں شمکین آلو کڑن محمد رسول اللہ مگر میں شن گھر اندر کہین گسکنا میں پیٹ مہربان یہودی دیتو سے اجازت دبنس نیر دیمینس باگس راتس آ ابو اکیل رضی اللہ عنہ چو راتس دیون یہودی سنس باگس آ باگس آب دن پت صبح سل تلو یہ فجر سب دیو یہودی دیتو سور کلو خزر
سور كيلو خزر دس يهودي اور زكيلو تھو انم سور كيلو اندر گري عيالس زكيلو انن در خدمت رسول الله صلى الله عليه وسلم مگر تو شو معلوم صحابو کو تا مدد اوس کرمت عثمانن کو تا اوٹ اسمت ابا بکر صدیقن کو ز پراپرٹی اوس انمس عمر فاروق رضي الله عنه ان کو ز پراپرٹی اوس انمس يم ساري دبن پکيو حز نيرو تبو کس میدانس کن يا رسول الله صلى الله عليه وسلم مگر رسول الله صلى الله عليه وسلم گئی من مخاطب مانو يارو مالک سردار شونی وڑ مالک سردار شو ام پراڑن محمد رسول الله صلى الله عليه وسلم اور ابو عقیل آو ام سن مال ام سن یہ خزر کلو وہرائی سر سی مالس حضرت محمد رسول الله صلى الله عليه وسلم کیاز دبیس جدوک عرش مجید اک آگن مالک سردار قرار ام موجوب زي چجدو تراتس اندر تو جد سے سختی وہ غریب سن اک روپائی تیش کم تی آسن اسلام خطر اگر غریب اک روپائی تی دی ام سن روپیش واریا یہاز یہ كمال عزر ربش واريا قدر کرن ذات ذل جلال حضرت الله جل جلاله جل شانه بارحال وقت ود نزدیک رب العالمين دين بوزو خود زیاد عمل کرن توفیق واخر